تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 571. در این برنامه همایون خرم، جلیل شهناز و جهانگیر ملک قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 571 تکنوازان.